تے لڳے ڳئے۔ ساکوں اس ٹائم پتہ کوئی نہ، ساکوں جس ٹائم انہاں نے ہک ہوائی فائر کیتے، اس ٹائم انہاں دے کول وی ہک بندہ کھڑ ڳئے، کیونکہ ٹوٹل چار ہن پئے اور جیڑھے ترے ہن باقی۔ سب سے پہلے بھائی جان، آپ لوگ یہ ویڈیو مکمل دیکھیں اور پھر اس ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کر دیں، جتنا ہو سکے اس ویڈیو کو شیئر کر دیں۔ سب سے پہلے یہ ویڈیو پوری دیکھیں، پھر اس کو شیئر کریں، جتنا ہو سکے شیئر کریں۔ ہک کمرے وچ انہاں نے ٹھک ݙتے۔ اور انہاں دے کول وی ہک بندہ کھڑ ڳئے، کیونکہ ٹوٹل چار ہن پئے اور جیڑھے ترے ہن باقی او میرے والد صاحب دے کنے ڳئے اندر، جیڑھی نے سٹارٹ کرویندے رہ ڳئے ساݙی۔ کون سی گاڑی؟ Wagon are. ٹھیک ہے۔ تے او اوں توں بعد گݙی سٹارٹ نہیں تھئی، اوں توں بعد جیڑھا نا نال موٹر سائیکل کھڑا ہئی تھیا، اوندے اتے والد صاحب ہوݨی کوں مطلب پچھوں دھک ماریا وی نے بٹ ایدا سر دے وچ۔ اور انہاں کوں ولا موٹر سائیکل تے چیندے تے لڳے ڳئے۔ ساکوں اس ٹائم پتہ کوئی نہ، ساکوں جس ٹائم انہاں نے ہک ہوائی فائر کیتے، اس ٹائم۔ جب یہ پتہ چلتا ہے، کتنی دیر بعد لوگ جو ہے یہاں پر پہنچنے شروع ہو گئے تھے؟ پولیس کب پہنچی ہے؟ انتظامیہ کا کیا رسپانس تھا؟ پولیس وی ساݙے کنے ایمرجنسی دے وچ پہنچ ڳئی، ٹھیک ہے، انہاں دا اساں 15 ملیندے رہ ڳئے، نمبر نہیں ملیا، لیکن اساں نے گݙی بھڄا کے ول اتھاں ونڄ کے آفیسر، مطلب جیڑھے ہن پئے پولیس والے، اساں انہاں کوں چا گھدا ہئی۔ اور اوں توں بعد ساݙے کنے جیڑھا نا ماشاءاللہ علاقے والے نے بہت زیادہ تعاون کیتا ہے، او ساݙے تقریباً 3-4 منٹ دے وچ پوری تاں بھیڑ لڳ ڳئی ہے۔ تے اللہ تعالیٰ خیر کرے، اوں توں بعد اساں جیڑھا نا ڳولیندے رہ ڳئے، لیکن اس ٹائم جیڑھا نا او ونڄ چکے ہن چور۔ اچھا، ڈکیتی کرنے آئے تھے، اغوا کرنے آئے تھے؟ اگر او ڈکیتی کرݨ آندے تاں ول او کوئی پیسہ وغیرہ چاہوے نا۔ انہاں دا نہ ہی کوئی پیسے چاوݨ دی نیت ہے، صرف انہاں نے جیڑھا نا میرے والد صاحب کوں اغوا کرݨ، مطلب او چاوݨ آئے ہن والد صاحب کوں۔ ٹھیک ہے، انہاں نے نہ کوئی، اگر انہاں نے کوئی ڈکیتی دی نیت ہووے تو ول فارچونر چھکے نا وݙی گݙی، یا کوئی سونا چاوے نا، یا کوئی پیسہ چاوے نا۔ انہاں نے کوئی نہ سونا چاتے نہ پیسہ چاتے، صرف انہاں نے آ کے والد صاحب کوں گن پوائنٹ they اتے اپݨے نال نیتے نے۔ اچھا، آپ کو کیا لگتا ہے، آ رہے تھے کہ 11 تاریخ کو بھی غالباً وہ لوگ آئے ہیں، جب آپ نے سی سی ٹی وی دیکھی ہے، اس دن ان کا کیا رسپانس تھا، کیا کر رہے تھے؟ اس دن وی او جیڑھی وار آئے نا، تے انہاں دے کنے سارے جیویں ویور حضرات سارے آندن محبتاں والے، اور کافی زیادہ ساݙے، میں اتھاں ویڈیوز تہاݙے دے وچ کلیئر کیتی ونڄاں، اس ٹائم تک وی ادھی جیڑھی عوام ہے، ایں چیز کوں کجھ ویور یوٹیوبر اپݨے ویوز گھنݨ واسطے آکھی پن کہ جیڑھا اے ڈرامہ ہے پیا۔ ہاں، پرینک۔ ٹھیک ہے، مطلب میکوں بہت زیادہ، مطلب انہاں او آکھݨا پوسی، او لفظ میں سمجھ سڳدن۔ ٹھیک ہے۔ اور کافی زیادہ ویور ساکوں آہدے ہن کہ تساں جیڑھا نا ملدے نہیں وے۔ ٹھیک ہے، ساکوں اڄ اے ملݨ دی نتیجہ ملا۔ لیکن آندے پن، ٹھیک ہے، میں انہاں کوں ونڄ کے پچھیا، میں کہ بھائی جان کیویں آئے بیٹھے؟ انہاں آکھیا جی اساں ویلے منڈا کوں ملݨا۔ میں کہ یار اے ٹائم 9 دا، 7:30 دا تقریباً ایندے درمیان ٹائم آ ڳیا۔ رات کو؟ جی ہاں۔ میں کہ شام the time ہے، ہݨ تساں سارے ویور ہیوے پئے، ہݨ تہاکوں اگر میں اٹھا کے اتھوں بھیجاں، اے وی غلط ڳالھ ہے بھائی۔ بالکل ایسے ہی ہے۔ تے یار میں کہ کجھ آپ چیز اے سمجھی کرو کہ شام کوں تساں آئے بیٹھے ہو، تہاکوں میں کیا آکھاں؟ اچھا، او پئے آہدن بھائی اگر تساں اے ڳالھ آہدے پئے ہو نا، تاں اساں جیڑھا نا ول نیکسٹ آ ویسوں۔ میں کہ بھائی شام کوں کوئی نہیں ہوندا مہمان، تساں جیڑھا نا دن ٹائم آئے اور جیڑھی اساں اوندے وچ ڈیٹ شو کیتی ہوئی اس دے اتے آؤ۔